Have mercy on me, a sinner. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أزول فلاون، مرحبا يسون، مرحبا بكم في قناة النهار مع الشيخ النووي. هايل مايل، الشيخ النووي اختار قناة النهار بكل بساطة لأنها رقم واحد ونسبة المشاهدة، وما باش ما نكثرش الهضرة بزاف. قناة النهار جاليها الشيخ النووي باه يدخل لكم للديار من قناة النهار. المهم خير ما نفتتح به الحمد لله، نبداو بالبسملة والحمد لله، الحمد لله، الفاتحة، فاتحة الكتاب. نقولوا بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين، آمين. مباشرة نروحوا، الله يرحم الشهداء اللي ضحاوا وماتوا على البلاد وخلاونا احنا نتنعموا في هذا الخير وهذا النعيم. واش نقولوا، واش كيفاه نديروا درك؟ عندنا بعد النشيد الوطني هذا اخترنا فاتحة الكتاب الوطني، نستبركوا بالرقم العدد الأول في قناة النهار. إن شاء الله يكون عام تاع خير، ورانا متفائلين باللي عام تاع خير على حسب الخيرات اللي راهم يعطينا فيهم ربي، ثلوج وأمطار. والخير نجيبوه من عد موالين ندعاو الخير، جدودنا وجداتنا يدعونا ويدعوا للجزائر، ربي يحفظها وربي يحفظ أولادها. أطلق لي دعاوي الخير يا رضوان. الشعب يروح ويخلف صاحب الارض ما تخلفش على ماليه. ربي يحفظ بلادنا ويحفظ أمة محمد إن شاء الله، ويحفظ الجزائر إن شاء الله، والله يرحم الرجال اللي ماتوا على البلاد هذه. يحفظ الجزائر وولادها وماليها إن شاء الله، ويرحم إن شاء الله الشهداء، وإن شاء الله يسجي ولادنا. الجزائر إن شاء الله تصدق إن شاء الله، ربي يحفظها. هذه هي. احنا يا جماعة قبل ما نبداو ان شاء الله في المواضيع تاع البرنامج، عندنا حاجة راس مالنا، حاجة واحدة هي راس مالنا في الجزائر فقط. الشيء اللي رانا نديرو فيه ورانا نقولوا راهم يقولوا قالوا قالت وما على باليش، هذا كاع c'est du bricolage. الحاجة المهمة اللي لازم نتفاهموا عليها ونتلموا عليها، نتلموا عليها سيدي، نتفارقوا في كلش، واحد في اليمين واحد في اليسار، واحد في الشمال واحد في الجنوب، ولكن عندنا حاجة نتلموا عليها. وشنو هي؟ بعد الله سبحانه عز وجل وديننا الحنيف عندنا الجزائر نتلموا عليها. يا سيدي انا وياك ما نتفاهموش على الجزائر. المهم ربي يحفظ الجزائر ويحفظ شعب الجزائر وابناء الجزائر، والله يرحم الشهداء. نبداو يا رضوان، راك واجد؟ راك واجد؟ نبداو على بركة الله. المواضيع اخترنا اليوم المواضيع الحدث، احنا نحاولوا باه نكونوا في الحدث. اليوم العدد الاول ان شاء الله. على بالكم بلي راني مبيرتوربي، راني نرتعش من قناة النهار. المهم نبداو على بركة الله. الحدث هو الشيخ روراوة، الشيخ روراوة اللي تكلنا عليه وخيبنا الامال، وكنا على الاقل سيدي ماشي العيب الانسان كي يفشل ماهوش عيب، ولكن يستعرف بالفشل تاعو ويدير geste باللي راني فشلت يا جماعة، نروح ونخلي البلاصة القايري. يا سيدي الراجل فشل ولعب لي ب sentiments تاع ملايين الجزائريين، ومازال قال لك انا هو اللي نضوي البلاد، انا وحدي نضوي البلاد. المهم الشيخ روراوة على بالكم باللي ما يخفاكمش باللي على السبه تاعو راحوا ثلاث وزراء، راح جيار وراح قيدوم وراح تهمي على سبته. ولكن هذا المرة الوزير ولد علي، الوزير ولد علي دار déclaration زيناء. اليوم راح نستفتحوا بال déclaration تاع ولد علي ونقولوا عليه هايل، لانه البرنامج تاعنا اليوم هايل مايل، هو عبارة عن بورصة كما تاع وول ستريت ولا ناسداك ولا تاع نقولوا لندن وتاع طوكيو، هذوك تاع ال flèche طالعه وال flèche هابطة. الانسان الا دار حاجة زينة نشجعوه نقولوا راك هايل، ولا كاش ما عماها ولا نقولوا له راك مايل، ولا عماها بزاف نقولوا له راك مايل ورايب. هذه هي التصريح تاع ولد علي، ونتبعوه بواحد الامور. اطلق رضوان باه ما نكثرش الهضرة بزاف. اطلق التصريح تاع ولد علي. Le droit de demander des comptes en ce qui concerne la gestion et en ce qui concerne la prestation de son équipe nationale. وأضعف الإيمان à la limite on peut se tromper, c'est pas un souci, غير بالصبح هذا اللي ما يغلط. أضعف الإيمان on demande تقديم العفو للشعب الجزائري. احبس رضوان، كي كمل احبس. الوزير واش قال؟ قال لك سير روراوة اضعف الايمان سيدي، ما قلناش دير ما دير والو، قدم اعتذار للشعب الجزائري باللي راك فشلت وقدموا اعتذار كيما راهم الناس واحد اخرين داروا الاعتذار، موش عيب، الناس كاع تغلط وخير الخطاؤون التوابون. شوف الجماعة تاعنا كان عين الماعز مع سي روراوة، ياه كان عين العنزي mais normal، وجايبين معنقين المخايد، فهمت؟ واحد معنق مخده، ها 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 اطلق يا رضوان اطلق، ها يا سيدي المخدة على معنقها، يا ها يحوس على مخده واحد اخر، ها ها وطلع حوس، ها دوك يعاود يولي يحوس على ها مخده، ما كانش جات المخدة واحدة تكفيك، روح ترقد. ها يا جماعة، ها هاي النتيجة تاع روراوه، جاب لنا كان عين الماعز ما نعرف كاع مين جابها، حوس على مخده واحدة اخرى، ها شوف دوك يطل، ها ما كانش، ها ها افريقيا خاوتنا الافارقة قدموا الاعتذار والجماعة هنا عماوها، ما كان الاعتذار لا والو. الامبراطور روراوه ياه وزينت عليك وش بيبي وباطمة فيها 10 زلطاجات، ياه ولا امبور يكسبور ولا كسبور يكسبور ولا امبور امبور، والطياره اديني للعزيز الغالي، ياه يا سيدي على الاقل على ما يلهو كيف راح ديروا هايل. ولد علي يا رضوان، الوزير ولد علي هايل، اطلق الوحدة. وراوراوه مايل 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 رايب. خلاصه خلاصه يا رضوان، ها قولي خلاص c'est bon، راني جايبها زي راني هايلة وزين انا ولا مانيش زين؟ هيا روح وعش لي الوقت، وعش لي الوقت يا جدك، النهار راهي مزيره الوقت والو. مليح. الموضوع الثاني، نروحوا مباشرة الموضوع الثاني. الموضوع الثاني هو تاع على بالكم الحدث الانتخابات التشريعية. يا جماعة لحقنا للتبهديل، راه كل ما نزيدوا نهار نلحقوا للتبهديل. راهي تجينا معلومات منا ومنا تقول باللي têtes de liste عند الاحزاب المجهريه لحقت 1.5 مليار. وها البرلمان تاعنا اللي راح ياه برلمان تبهديل. البارح ولد عباس على فلان دار تصريح قال باللي الدوسيات راهي 6000، الناس كاع راهي مطابعه. على من تحوس؟ تحوس على الحصانة، الدراهم كاين، يا الشكاره كاينه، خاصة من الحصانة بها القانون ما يقيسهمش، يبقى محصن. حصن هذه شغل محصن، anti-balles، anti قانون، ما يدنا لي حتى واحد. الدراهم كاين، خاصة الحصانة. الناس راهي تتجارى باه يلحقوا للبرلمان يدوا الحصانة. وحنا يا جماعة هنا لازم نوقفوا وقفه زينة. انا نقول لكم النصيحة تاعي، لازم نوقفوا كاع هذا الناس هذو اللي راهم يجروا بالدراهم ويحوسوا يدوا البرلمان والحصانه، لازم نوقفوا لهم بالمرصاد. كيف نوقفوا لهم بالمرصاد؟ ما ننتخبوش عليهم، نخيروا ناس كفاءات، لانه هذا برلمان راح يعقب لنا 5 سنين جايين، ماذا بينا يكونوا فيهم ناس كفاءات ومؤهلات، ما مش تاع شكاره وتاع يه. ومدام دليله ثاني راهي جاية بقوة، مدام دليله. هطلق لنا رضوان التصريح تاع ولد عباس اللي قال بلي كاين 6000 dossiers، 6000 dossiers. هطلق 6200 ترشحتوا على مستوى التراب الوطني. إيه. ولكن نكونوا واقعيين ومنطقيين، فيه 461 مقعد، الشيء اللي تعاهد به باسم القيادة تاع حزب التحرير الوطني هي الشفافية التامة والصراحة والديمقراطية وعدم المحسوبيه. احبس. حنا التصريح تاع ولد عباس ماناش نهضروا على ولد عباس، لانه القضية رانا نهضروا على الانتخابات. قال كاين 6200 dossiers والمقاعد كاين 465، ومازال هذا البارح برك الناس راهي تتجارى. ويا رضا راك معايا، شوفوا البرلمان، شوفوا البرلمان تاعنا واش راه جاي. اطلق لي مدام دليله، يطلق يا هام المترشحات حصانه للبيع، يا من القوانين والتشريع، وين اللي راح يشرع عنا بال5 سنين الجايين. إيه يا رضوان، إيه يا رضوان، ها هو البرلمان. يا مدام دليله، مدام دليله، مدام دليله، واش راح تدير الليلة مدام دليله؟ ياي مع الخليج يا ابن عمي، يا احبس احبس يا رضوان. هذا مشي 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 مشي، هذا député حكم mandat تاليه، عقب به ما يقولكش مشي مشي عاشي ماشي بقى زيد امتلك. قلنا هذا député امتلك 25 عقار، 25 عقار. هكذا عقل باه ما يقولكش راه جايبينها مورايا، ما نقول لكمش وين، ولكن هذا عينه. رمينا يدنا في القفاش بدنا هذا ال député. يا جماعة député في عوض لا يجي يخدم الوطن والمواطنين، يخدم البلاد، يولي يعمر في كرشو هام هام، يحوس الحصانة باه يدير les affaires ويعمر الشكاره. هذا مكان. زيد كش ما مازلنا في البرلمان. وين هي؟ يا لا لا، نعيمه وحدها. البرلمان القادم الى قعد هكذا وفيه مدام دليله والشكاره وال tête de liste المليار، البرلمان راه مايل، اطلق مايل. زيد واحدة مايل. هيا رضوان خلاصه، يا راني جايبها. ها شجعني، شجعني يا شجعوني يا جماعة. يا فكرتني راني نسيت حاجة. اليوم راه الماتش تاع مصر يلعب درك ولا راني تلفلت الوقت كاع ومازالت النتيجة. هاوليك مصر يا اخي على بالكم بعصام الحضري في عمره 44 سنة كان gardien. يا انا مانيش مبرانشي، بصح قال الجماعة تاع الرياضة راهم قالوا لي باللي عصام الحضري 44 سنة كان gardien دار حاله، وحنا يا النقل الحضري، هما عندهم عصام الحضري وحنا النقل الحضري والامن الحضري. يا كان عين المعيز. قال لي رضوان واش تقول؟ احنا عندنا كان عين المعيز، هما قايب عصام الحضري داروا حاله. ربي يوفق ان شاء الله اللي ينجح وخلاص. المهم اطلق علي رضوان، نروحوا مباشرة للموضوع الثالث. اطلق الموضوع الثالث. قررنا ان احنا نخرج تعليم يا احبس يا احبس يا احبس يا احبس. هذه نعيمه صالحي، نعيمه صالحي على بالكم باللي الحدث ثاني. نعيمه صالحي اقالت وخلعت زوجها مناضل في الحزب. وعلاه احنا حبينا نخيروا هكذا باه تفهموا المستوى اللي لحقنا ليه تاع النضال السياسي. النضال السياسي في الجزائر، الجزائر ولات لعبه، ياه ولات لعبه، ولات الاحزاب السياسية هذه des registres commerce، الناس تبزنس بها. رانا نقولوا بلي عندنا معلومات مؤكدة تقول بلي les têtes de liste راهم مليار، مليار ونص. الناس راهي تشري في ال têtes de liste. وكاين ثاني على بالكم بلي 30% تاع النساء في القوائم. كاين النساء، كاين HD، كاين full HD، وكاين 3D. على بالكم بلي القائمة لازم تكون ما كاش المؤهلات. كاين احزاب قال لك المراة ما كان لها يقولوا قرات ولا عندها دبلوم ولا، المهم تكون الا كانت full H، المهم 3D هي الاولى، 3D وال deuxième HD. لا لا ال deuxième يا رضوان full HD، ال full وفيه ال HD، نقولوا ال HD، ها full HD، full HD. ال 4K ما لحقتناش ال 4K، حنا غندوروا غير في ال full HD. ال full كاين مراة HD و full HD و 3D، 3 dimensions، هذو هما المؤهلات تاع المراة في القوائم. معناها الله لا قرات، اعطيه لي الله لا قرا. هذه هي. اطلق لي نعيمه صالح واش تقول على راجلها العام، واللي تقول باللي في اطار تفعيل مؤسسات الحزب القيادية وتجديد هياكل هذا الحزب، يرجى من الاعضاء الغير فاعلين في هذه المؤسسات الالتزام، اما الالتزام بتاديه مهامهم وتسديد اشتراكاتهم لمدة 4 سنوات ماضيه. يا ولي اشتراك انا نخلصوا عليه، يا انا نخلصوا عليه، راني درت l'affaire في النهار، راني درت الشكاره، درت الشكاره، انيس رحماني عطاني شكاره، انا خلصت الاشتراك. يا انا خلصت الاشتراك عليها راجل نعيمه صالحي. ما رديه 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 نعيمه s'il te plaît، رديه. شتدون لاقشو، شتدون ال devise. النهار شركة قادرة عطات لي شكاره، قال لك النوير على النهار على جال الشكاره. يلا لا تربحكم، ها وين نروح؟ دبروا لي بلاصة نروح ليها. ها النهار وش بها النهار؟ علاه يا دعو تحرنوت. يا سيدي خلاص انا بطلت من النهار، دبروا لي قناة يا سيدي. هاي والله العظيم النهار لا لا خير لا لا فطوم لا لا. هو كيفاه هو ننتحروه. مال النوي لما راحش النهار يروح للانتحار. والله العظيم يا روح فوت كمل لي نعيمه. نعيمه just minute. واما تقديم الاستقالة طواعية يا ودي لا لا، وإما نطبق عليهم القانون الأساسي والنظام الداخلي ونقيله. والعشرة والملح يا سيدي، خلينا من العشرة والملح. الملح يا نعيمة، يا أنا خلصت طول لاغجو ماتنو على المباشر. استنى شوف الوقت. رضوان شحال راني ماكل الوقت؟ يا جدك 17. مال اطلق لي نشوفوا راجل صوماقي واش راه يقول. قدمت الاستقالة كأي مناضل يقدم استقالته من الحزب الذي يناضل. يا راني هنا. وهذا يعني مسيو إجراء، مسيو نعيمة راني هنا. تكون هناك أمور قد نختلف في تفسيرها، يعني قد أختلف أنا في تفسيرها مع غيري. إيه؟ ولكن رأيت أنني أقدم الاستقالة رفعا للحرج عن غيري وعن نفسي. يا رضوان هذا مسيو نعيمة هايل، أطلق له هايل هايل، قلت لك أطلق ضامن مع مسيو نعيمة هايل، ومدام نعيمة مايلة مايلة، أطلق لي مايلة خلاصة زينة. يا هذا يا جماعة هذا راه العدد الأول برك، راني مبارتوربي كي نتسرحوا ولاد يا زالة وتدخلني الشكارة، الشكارة تدخلني في النهار، النهار القدر. انتوما ياو انتوما قاضيين صوالحكم، انتوما دايرين les affaires وتبعوا في النووي مسكين، ياه النووي وليد الدوار راح للنهار، ياه راح للنهار، وانتوما واش درتوا؟ يا سيدي انا قررت رحت للنهار، والنهار قناة جزائرية وفيها اولاد بلادي جزائريين، يا سيدي ياه راني الحمد لله. تقول جريمة criminelle، انا درت crime، قد ورفوت المحكمة لاهاي، النووي يلتحق بقناة النهار، هذه جريمة يعاقب عليها القانون الدولي ب500,000 سنة ضوئية حبس. هيا والله غير هذا وين زدت شحنت ونقعد في النهار ونبني دار في النهار، ويعطوني la terrasse نبني دار، نبني استوديو. لا لا نبني استوديو ندير خيمة، لا لا ندير خيمة نبيع فيها الشخشوخة والزفيطي. تحية لأولاد، تحية لأبناء وطني القالي في كل مكان، جماعة الشخشوخة والزفيطي.